Assalamu alaikum, je pense que j'ai fait une bêtise, j'ai cliqué sur un bouton. J'espère que Inch'Allah الخطرة راكم معايا. حميد للو من منطقة واشنطن دي سي. اليوم السبت 14 نوفمبر والساعة 3 وقريب 23. ماذا بكم تقولوا لي اسكو راكم معايا. Oui, maintenant je vois les gens monter, alhamdulillah. J'avais un petit problème, ça fait presque 10 minutes j'essaie de نجي معاكم live, mais j'avais un problème, j'ai mal manipulé quelques boutons de live. أهلا مرحبا بكم إلياس طالبي، أهلا مرحبا بك وليد، مرحبا بك، مرحبا بكم. دونك اليوم غادي نكمل النقاش اللي كان عندي معاكم من نهار الخميس. شويه بديناه من مقر الكونغرس، من امام مقر الكونغرس، وقلنا اسكو لازم ننظموا هذا الحراك ولا لا، ولا لازم ننظموه كيفاش ننظموه. وعندي بعض الافكار اللي عطيتوني نتوما وشاركتوا معي الافكار، شكرا. وعندي بعض النقاط راهي نتكلمكم عليهم. وجي اون بيتيت انونس، اعلان راح حتى الناس تطلع وندير لكم اعلان. اي او ميم طون رايحين تاني نديرو دي لايف كوم دابيتود مع الشباب، الناس اللي يبغوا يطلعوا يفيدونا بالافكار تاعهم. عز الدين وعليكم السلام. رشيدة، طالبي، سعيد، السلام عليكم كاع واحد واحد. الحمد لله. Ok, je vais juste voir un peu. إن شاء الله راكم غاية، إن شاء الله. اوكي فوالا تري بيان. رشيدة، سعيد، سفيان، توفيق، السلام عليكم، مرحبا بكم. اذا اللي عرفني مرحبا به، انا حميد للو، راني معاكم تقريبا صافي. كنت خمم قلت ندير لي لايف تاعي صافي ببري 6 موا ملي بدا هذا الكوفيد هذا. وفات قبل هذا درت دي لايف معاكم مع جماعه من امام السفاره الجزائريه. ومن بعد من يبدا الكوفيد ودرنا هذا الحجر الصحي، بديت ندير معاكم دي لايف تو لي جودي. الجودي اللي فات سيتي لو، راح نشوف، سيتي لو 24 جودي. نشوف الكالندري تاعي، سيتي لو 24 جودي. والخميس والسبت ندير معاكم اللي موالفين. درت معاكم بزاف خرجات من الحديقه، حديقه تاع الحراك. والسمانه الجايه غادي نوريها لكم. راني نقيتها ونشوف. السبت درك ماتنون تو لي سامدي راني معاكم من المكتب، نديرو تحاليل. ومرات اللي يعرفوني تاني نجي معاكم في التلفزه مع اورس تي في، سواء بالعربيه ولا برامج الفرنسيه، ندير تحاليل سياسيه. وتعجبني هذه القعده تاع السبت، لانه قاعده ما دومونديش لا لوجيستيك، باسكو من نكونو فاس دو كونغرس مع البرد والنو الى اخره، دونك سي با ايفيدون. جو في سا لو بوت تاع الوقفات معاكم اللي نديرهم اون فاس دو كونغرس، سي بور فو مونتري لو سوبور. راني مؤيد الحراك، وراني نوري لكم باللي الجزائريين اللي برا في الخارج تاني راهم موقفين مع القضيه تاع الحراك، ما نساوهاش، صامدين بكل سلميه وبكل تحضر، وصامدون الى حتى الاستقلال ان شاء الله. دونك اليوم قلنا هل لازم ننظموا الحراك؟ واذا تنظم الحراك هل ينظم بطريقه رسميه ولا غير رسميه؟ لانه ما يخفاش عليكم باللي الحراك هي ثوره
لكن احنا نختاروا نقولوا باللي حراك حتى ما تكونش فيه هذيك لا كونوتاسيون نيجاتيف، لانه الثوره مرات تخوف الناس، تخوف الجيران، تخوف الاجانب، تخوف حتى الناس اللي في البلاد، يقول لك الثوره معناته فوضى، معناته عنف. فلهذا نستعمل كثير كلمه الحراك، لانه يعني اوتوماتيكمون صافي سلميه، صافي صامدين على فيه ثوابت، لكن ما فيش عنف، لا عنف يعني بدني ولا عنف لفظي، ولا ما فيش هذا العنف، كل شيء نعملوه بالسلميه. كنا في الاول كثير منكم اقترحتوا بزاف دي زيدي، دي تري تري بون زيدي، وحدين فيكم vous avez proposé des comités de village et de quartier. بزاف فيكم بديتوا، vous avez organisé des quartiers، درتوا des petits jardins، des petits centres de jeux pour les enfants etc. تاني كان واحدين دي زيدوكاتور في الحراك اتصلوا بيا، قالوا لي باللي بداو يديروا des efforts individuels pour organiser des cours de soutien pour les jeunes algériens. وهذا حاجة يعني كثير مليحة عظيمة. C'est très bonne chose pour donner des cours de soutien. Et pour ça, je vais faire une annonce. أنا تاني غادي ندير des cours de soutien pour les jeunes hirakistes. Je vais faire, je vais prendre les 15, je vais sélectionner 15 personnes باش نقريكم l'anglais. اللي يبغي يتعلم l'anglais, the speaking English. So if you are interested, you can send me a message through Messenger. Give me your name, your age, and what do you expect. You can write it in English or in Arabic or in French. Bon, نرجع لكم لانه je vais prendre les beginners. donc غادي ندي هذوك الجدد اللي ما يعرفوش الانجليزيه. وانا شخصيا طورت طريقه لتدريس الناس الكبار، فلهذا راح نطبق هذه الطريقه معكم عن طريق زوم. donc ceux qui sont intéressés مشوا لي ميساج على ماسنجر je vais sélectionner le premier groupe. Ça va être une quinzaine. نديروها تقريبا مرتين ولا ثلاثة في الأسبوع ساعة. J'ai déjà développé mon curriculum, donc l'introduction, salutation, comment se présenter, faire aussi. Tiens, juste غير غادي نوري لكم الكريكولوم تاعي. فوالا غادي ندير لكم هذا البروغرام. جو ديفلوبي هذا البروغرام، قريته. donc ça va être les salutations, greetings, les numbers, les nombres, quelle heure est-il, what time is it, family. On va aussi faire des trucs, la description, la describe person, colors, clothing, missing person, etc., etc. Donc je vais faire ça et je vais revenir à ça plus tard. Comme ça, on va. Ça, c'est une autre contribution terrible pour le Hirak, une manière d'organiser le Hirak. Le Hirak, c'est pas seulement تخرج برا ou dire des manifestations. Le Hirak, c'est organiser la société تاعنا, nous organiser باش نتقفوا, باش نتعارفوا بيناتنا, باش تاني نبريباريو l'avenir. L'avenir est très très important. Une autre annonce, c'est que أنا نقدر نعطيكم حاجة, أنه في قضية تنظيم الحراك الدياسبورا ولا الجالية الجزائرية في الخارج راهي تخدم. On fait des choses, certaines choses, les résultats ما يبانوش تمتم, ça prend un peu de temps, mais je peux vous dire qu'on est actif. Inch'Allah, on va apporter des résultats avec des résultats probants, Inch'Allah.
كاينه تاني حاجه نبغيكم من تطلعوا تحكوا معايا، تقولوا لي براتيكمون كيفاش تفكروا لورغانيزاسيون اللوجيستيك تاع الحراك هذه، باسكو كاين شباب في الحراك في الجزائر يسون اكتيف مي خرجوهم من الخدمه، ظلموهم، donc ils n'ont pas des moyens de revenus pour soutenir leur famille تاعهم. ça aussi faut pas ما نخافوش نتكلموا على هاد الصوالح، ما فيهاش عيب، ماشي حشومه، هذا شيء عادي، لازم نتكلموا على هاد الشيء، وماذا بيا نسمع الاقتراحات تاعكم، لانه واحد لا ما عندوش مدخول ينضر وما يقدرش يفوت يعني وقت، يعطي وقت من وقته ولا الانرجي تاعو باش يعاون هذا الحراك ويتنظم مع الناس ويخدم مع الناس، وفي نفس الوقت عنده مشاكل مادية، ما يقدرش يعني يوقف على حاجياته وحاجيات العائلة تاعو. فإذا هذا تاني موضوع داخل في تنظيم الحراك، ماذا بيا نسمع اقتراحات تاعكم وتقولوا لي واش تفكروا. il faut être pragmatique, il faut être réaliste et il faut être focus, c'est-à-dire il faut vraiment se concentrer sur les choses qu'on peut faire pour le hirak. Et le hirak كما قلت لكم c'est résistance de tous les jours، هي مقاومة يومية، لكن مقاومة يومية ذكية اللي داخلة فيها des choses actives، tu travailles activement، تتعاون مع الناس. كيما انا غادي نبدا هذا البروجي، بديت بزاف لي بروجي درتهم معكم، وغادي نبدا هذا البروجي تاع لي كور دونغلي، دونك ça fait partie du Hirak، c'est encore une autre contribution، donc il faut pas oublier de donner le savoir تاعكم، المعرفة تاعكم تاني راهي مادة عندها ثمن، دونك contribuer à aider انا نقد نعطيكم دي كور تاع لونغلي، مي يا دوتر جون اللي يقدروا يقروا المات ولا يقدروا انا كان عندي الوقت نزيد نقري مات. بون جو مي سوي دي جو في فير لونغلي مات، جو سوي سور كاين شباب معاكم تما وين تقدروا ديروه تاني ابارتير دو زوم ولا هانج اوت تاع جوجل ولا دوت ابليكاسيون تقدروا ديروا تتعاونوا بيناتكم. هذا هو الحراك، هذا هو ليسبري تاع الحراك. لانه الحراك ماشي غير خرجات تاع برا تاع تخرج في الجمعه والسبت، سي فري عملتوها وهذه مهمه، اون فا لو فير اون فا لو ريفير، مي افيك لو كوفيد هذا ما نطلبش منكم مستحيل، ما نطلبش منكم انا شخصيا ماشي من دوك الناس اللي يقول لكم خرجوا وانا ما نخرجش في ظروف تاع الكوفيد، لانه هذه قضيه تاع الكوفيد قضيه يعني تري تري كريتيك، et il faut faire très très attention، il faut faire très attention. الصحة مهمة، لأنه الحراك يحتاج إلى أحياء ماشي أموات، نحتاج إلى أحياء، نحتاج إلى حراكيين يعني يكونوا ناشطين. اللي يبغى يطلع يبقى. كاين موح استنى اعطيني شويه وقت نكمل الانترودكسيون تاعي وطلع معايا. وما تنساش انه الموضوع تاع اليوم هو كيف ننظم الحراك، هل بطريقه رسميه او غير رسميه، هل طريقه عموديه او طريقه يعني اوريزونتال ولا فيرتيكال ولا اوريزونتال. اذا هذه الاسئله الناس اللي تتساءل فيها، فماذا بكم يكون الموضوع تبقى في الموضوع لما تدخلوا معنا. عرف روحك اللي راه غادي يدخل معايا الاول. موح، عرف روحك، قول لي انت منين وواش تفكر في تنظيم الحراك. نرجع لكم قضيه تاع لي كور تاع لونغلي، يكونوا معانا ان شاء الله دوتر بيرسون يدخلوا معنا، وراح نعطيكم لورغانيغرام comment je vais prendre les inscriptions، وماذا بكم اللي يدخل معايا ما يتبع لي كور جوسكا لا فان. وي السلام عليكم. موح. وعليكم السلام موح، كي راك؟ لاباس؟ كريم لاباس
الحمد لله، الصحة لاباس. والله غير النعمة الحمد لله. منين راك تعيط خويا؟ من بومرداس زموري. بومرداس، خيار الناس خويا. الله يحفظك خويا العزيز، والسلام لكاع المتابعين اللي معنا المباشر. الله يسلمك الله يسلمك. واش واش قلت على الحراك؟ هل لازم ننظموه بطريقة رسمية ولا غير رسمية؟ هذه أولا. والسؤال الثاني داخل في السؤال الأول، هل تقدر تعطينا يعني أمثلة ولا دي بتي زيكزامبل كونكري؟ كيفاش راك شايف هذا التنظيم؟ كيفاش ننظموه إن شاء الله؟ تفضل. الله يزيد فضلك خويا العزيز. نعم. اخ العزيز، دوكا احنا الحراكيين كاع راهو في راسنا وكاع في مخنا باللي الحراك حيولي. الا ماشي الشهر هذا الشهر الجاي، لا مش الشهر الجاي الشهر اللي موراه، احنا على بالنا بهاد الامور. نعم. راك معايا يا اخي الكريم؟ احنا المشكل راني اللي معك. وقع لنا، وقعت لنا المشكل تاع الكورونا. أيوة. كورونا مع الظروف الاجتماعية، راك تعرف في الجزائر الظروف الاجتماعية شوية شوية ما التهينا فريمون التهينا. كيما انا واحد من الناس كنت حراكي شاك ثلاثة شاك جمعة نخرج ونسكن في بومرداس، ولا كنت نديبلاسي حتى للجزائر. ما بصح شاء الله. الكورونا هادية ما ارتيرباتنا كاع، ما خلطتنا كاع حساباتنا. ايه بصح شوف الحراك ولا اي شيء، ما دام جات هذه الكورونا لازم الواحد يتأقلم ولازم يلقى حل كيفاش تمشي. تلف وراء هذه الكورونا. هذا كورونا ما يسمح لكش باش تخرج برا وتعمل نشاطات كل جمعة وكل ثلاثة. واش تقدر تعمل الآن باش تعاون الكورونا من دون ما تخرج برا؟ احنا ما راناش نقول لك اخرج ودير مظاهرات. واش تقترح؟ واش هي الأعمال اللي تقدر تعملها الآن تساعد بها الحراك؟ تساعد بها الحراك معناته تساعد بها الشعب الجزائري، وتاني باش تجهز لعودة الحراك، لأنه الحراك ما غاديش يرجع غير كيما هكا. الأخ مشى، الإنترنت ضعيفة. إذا هذا هو السؤال المحوري. رانا فاهمين الظروف، انه الحراك ما يقدرش يخرج في الطريق، صعيب. لانه شوفوا، لانه ما يخفاش عليكم باللي الثوره السلميه كما تاع الحراك هي ثوره سلميه لما تكون الظروف ملائمه وين الناس تخرج ما فيش الكورونا. يخرجوا 100 ولا يخرجوا 10,000 ما يكفيش، لازم تكون ملايين. الحراك نجح في بدايته لأنه كنتوا ملايين خرجتوا بكل سلمية، لأنه لما تكون سلمية لازم يكون فيها عدد كبير بالملايين. لكن الظروف الآن مع الكوفيد تعرفوها بلي حقيقة ماشي كذبة. الكوفيد موجود، وإحنا في أمريكا مثلا رانا تقريبا في 250 ألف موتى. والأمس البارح، هذه غير البارح 184 ألف كا بوزيتيف في أمريكا. 184 ألف، 68 ألف منهم دخلوا المستشفى السبيطار. ستادير فريمون سي سيريو، ما راناش ماشي ضحك. دونك حنا ما نقدوش نطلبوا من خوتنا الجزائريين باش يلقاو يرموا رواحهم في الكارثة، لأنه الوقاية خير من العلاج. والوقاية هو أنه نتجنب هذا التجمهر ونلبس الماسك ونعمل لا ديستانسياسيون سوسيال وإلى آخره. إذا الآن القضية اللي راني نسأل فيهم الحراك، كيفاش يتنظم الحراك بدون تجمهر؟ شنو هما لي زاكتيفيتي اللي نقدروا نعملوهم الآن باش نخلوا الحراك حي، الشعلة باقية؟ وكيفاش تاني تجهزوا لرجوع الحراك؟ ربما 6 أشهر من اليوم، ربما 8 أشهر، ما تعرفش. المهم كيفاش تنظموا روحكم الآن. قلنا كاين كوميتي دو فيلاج، لي كوميتي دو كارتيي، لورغانيزاسيون دي جارديان ماريشي، لي زاكتيفيتي سوسيو ايكونوميك في لي كارتيي. انا درت معاكم لو جاردان، وغادي نبدا معاكم هاد لو كور تاع لونجلي. دونك هادو سي دي زاكتيفيتي تدخلوا في الاخر.
Et en plus de ça السؤال الاخر قلت لكم كيفاش financièrement comment on peut s'organiser لانه في شباب نعرفوهم خرجوهم من الخدمه ما يقدروش وظلموهم ومازال يستمروا في الحراك. كيفاش تاني نتعاونوا؟ كيف ما فيها حتى حشو ما فيها حتى عيب. هذا المجال مفتوح، لازم نتكلموا على هذه الامور. شوفوا الاخ راه رجع. موح نطلعك مرة جاية. سفيان قارعني نجيبك بعد موح بكل يعني ديريكتمون يعني بدون الاخر. قول لي اعطيني امثله كيفاش شايف انه الحراك لازم يتنظم بدون مظاهرات. تفضل. يتنظم مع مواقع التواصل الاجتماعي خويا العزيز. زيد. هذا يتنظم يعني في الكلام، لكن واش تقدر تعمل؟ نشر الروح هل انتم الايجابيه. هذاك في الانفورماسيون، هذاك في الاعلام، هذاك في الاخر. هل انتم او نيفو تاع لي كارتي تاعكم هل عندكم تجنيد؟ هل شايف انكم تقدروا تتجابروا وتبداو مشاريع بيناتكم، تتعاونوا بيناتكم؟ اذا كانوا اساتذه معكم يقرروا ولا اعطينا يعني بعض الامثله. هل عندكم ديزاكتيفيتي ولا ما عندكمش او نيفو انا دو والله غير يا كارتي؟ خويا العزيز، شوف انا شغل اللغه الاكاديميه ما نعرفش نهضر لغه اكاديميه، شغل نهضر نورمال بالدارجه اهدر تاعنا. نورمال، اهدر بالدرجه. فهمتني خويا العزيز؟ دوك حنا النخبه اللي تمثل الحراك وتمثل الاغلبيه من الشعب الجزائري رانا معاها، وكاين امور ديمقراطيه بالانتخاب كي يكون انتخاب شفاف رانا معاه. فهمتني خويا العزيز؟ نعم. ايوا محرم مشى لا كونيكسيون مش مليحه. نشوف نطلع معايا سفيان. كاين بلال قال على النخبة الحراكية أن تتوحد في صف واحد من أجل خلق جبهة موحدة حول أهداف الحراك بدون أي أيديولوجيا أو مناقشة الدستور، بل تغيير المواد الخاصة بالانتخاب وتعيين اللجنة المستقلة للإشراف على الانتخابات فقط، ومن ثم تجنيد الشعب تحت هذه المجموعة. أخي الكريم، أنا نقدر نقول لك حسب مفهومي على الأمور كيفاش راهي تمشي الآن في البلاد. النخبة راهي بدات تخدم على كل حال. نقدر نكلمك بالنسبة للدياسبورا، يعني الجالية الجزائرية في الخارج، سواء في أوروبا ولا في شمال أمريكا، يعني الولايات المتحدة وكندا. احنا ما راناش حابسين، احنا رانا نعملوا كل مجهودات. غدوة مثلا عندي اجتماع مع جماعة تاع باريس، عندي اتصالات مع جماعة هنا في أمريكا وفي كندا. ما نقدرش نعطيك التفاصيل لأنه بور لو مومون مازال ما بديناش حاجة بطريقة رسمية. وإن شاء الله راح نتنظموا، إن شاء الله راح نديروا شيء. ونقدر نقول ما نعطيكمش تفاصيل، لكن نقدر نقول لكم انه الجاليه الجزائريه راهي هنا في الخارج راهي عارفه المهمه تاعها، وعارفين كيفاش نقدروا نعاونوا اخوتنا في الجزائر. حوايج اللي نقدروا نعملوهم احنا هنا باش ناثروا بطريقه ايجابيه على الحراك اللي اخوتنا واخواتاتنا في الجزائر ما يقدروش يعملوه نظرا للظروف تاع الوضعيه في البلاد. فاذا ربما ما راكمش شايفين نتائج ملموسه الان، ولو انه كان في حركات، كان جماعه اتصلت بالامم المتحده ورفعوا قضايا، ومازال الناس الاخرين راهم يخدموا باش يرفعوا قضايا اخرين، والامور راهي ساريه. يعني ماشي سي با رابيد، سي دي شوز كي برين دو طون، يعني ياخذوا وقت وياخذوا des démarches ou des démarches administratives, etc. C'est pas facile. Mais on baisse pas les bras, on continue à travailler.
حنا نديروا اللي علينا، ما عندنا حنا ماناش سامحين في الحراك. كان نقرا دي كومونتير. واش كتبت؟ احنا كان الشعب يمرض يعرض حظوظ البقاء على قيد الحياة ضئيلة جدا نظرا للمنظومة الصحية المعروفة. وزاد اليوم وزير الصحة غلق أكبر مستشفى في الجزائر. للأسف احنا أطباء، ولا عنا أطباء وممرضين ممرضات، عندنا الطاقة كاينة. المشكلة أنه هذا هو المشكل الأول، أنه الأنظمة السياسية في البلاد هي اللي كسرت. لأنه لو تشوف الأطباء اللي موجودين في الخارج، أطباء جزائريين، تعطيهم الوسائل اللي يولي يطير واللي يخدم خدمة كيما ذاك اللي قرا في الامريكان ولا قرا في بريطانيا ولا قرا في فرنسا. يعني باش ما يكذبوش عليكم نقول لكم ما عندناش اطباء وما عندناش معرفه ولا ما عندناش، بغض النظر على انه الوسائل محدوده، لكن عندنا الطاقه هذيك، الا انه راكم تشوفوا، لانه هما يفضلوا يروحوا يتداووا في الخارج ويسمحوا في الشعب وياكلوا. هذه سياسة هذه سياسة السراقين، هذه سياسة المافيا. واش تحب؟ هذه سياسة المافيا. فلهذا أنا قلت لكم الوقاية أحسن من العلاج. الأحسن أنه من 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 نرموش روحنا في الجحيم. والحراك يقدر يتنظم بطريقة مختلفة بدون تجمهر، نقدروا نعاونوا الحراك. فهذا هو الموضوع تاع اليوم. اعطوني انتم رايكم كيفاش نقدروا نعملوا تنظيم الحراك بدون خروج لهذه الساعه هذه. كلهم هاجروا، والله غالب. واش تحب؟ كاين اللي عندهم كوراج وقعدوا. واش تحب؟ الدنيا ماشي سهله. ان شاء الله هذوك اللي هاجروا يرجعوا، ولا على الاقل يعملوا كل ما يقدروا باش يعاونوا منا. نقرا لي ميساج. ماذا بكم؟ حطوا النخبة في مقدمة الحراك وبسببها تم اختراق الحراك. اختراق الحراك لما تكون عندك تنظيمة يعني اوريزونتال. أنا هذه سي اون تري تري بون اوبسيرفاسيون. هذه نينا ريتشي، هذه ملاحظة كثير مهمة. كان عندي نقاش بالنسبة لهذه مع كثير من الناس الحراكيين، وانا من واحد من الناس اللي قلت انه التنظيمه لازم تكون بين اشخاص يتعارفوا بيناتهم مليح باش بور ايفيتي هذيك لي زانفيلتراسيون. باسكو لو كان تخدم حقنا لدرجه وين يفو كون ترافاي سور لا كاليتي. كون تو ترافاي سور لا كاليتي tu limites les nombres. Il vaut mieux تخدم مع أقلية تعرفهم، ومن ثم تكبر الدائرة. كما قلنا تاخذ وقت باش تتعارفوا، باش تخدموا بيناتكم، باش كل واحد يعرف يعني les points forts et les points faibles de chacun. Et comme ça باش تشوفوا les contributions individuelles. Je suis tout à fait d'accord. هذا c'est pas النخبة اللي يعني انها اخترقت،
لكن العدد لما تعمل انيشيتيف وعلنيا ويدخلوا معاك 1000 2000 3 يخلي مجال مفتوح كبير للاختراقات. احنا رانا في مرحلة وين الحراك لازم يمشي بالعقل ويتنظم بسرية. أنا نعمل معكم لايف هذو لأنه ce que je fais Naya, c'est par rapport à l'éducation et la sensibilisation. Donc je ne fais rien qui va يعني qui va affecter le hirak au niveau de l'intérieur ou la haja. C'est pas ça que je fais. Je fais c'est de l'éducation وماذا بيا نكمل معكم هذه. لكن من جهة أخرى كان الأمور ما نقدرش نتكلم كما تعرفون لأنه on fait on prend des initiatives, on est en train de s'organiser. Et je suis tout à fait d'accord مع la dame هذيك. Il faut limiter les nombres pour pouvoir travailler de façon plus approfondie. C'est تكون معنا نقرا les commentaires pour voir un petit peu c'est quoi les propositions. إذا توفى تبون انطلاقة جيدة للحراك ولا جديدة للحراك. أخي العزيز يا ريت نتفق معك، لكن هذه الأمور أنا تكلمت عليها في الأول. يتوفى طبون يمشي طبون يرجع واحد آخر يمشي فلان وفلتان، هذه حرب عصابات بيناتهم، هذه حرب عصابات بيناتهم. هذا يدل على أنهم متضاربين بيناتهم، يدل على فشلهم، يدل على أنهم ضعاف، يدل على أنهم ما عندهم حتى مستقبل. لكن الحراك لازم يكون une action, c'est pas une réaction. ما تبقاش نديرو دي رياكسيون بارابور à ce qui se fait من عند النظام. لازم الحراك يتنظم بطريقة مستقلة على النظام وعلى وش النظام يعمل. نشوف لي كومنتير. نأمل أن النخبة المغتربة تساعد في تنظيم إن شاء الله هذا هو الهدف. والنخبة نقول لك أن النخبة المغتربة راهي تخدم، ما راهيش قاعدة، راهي تخدم. سي با فاسيل. حتى هنا بعض المشاكل اللي تعانوا منها أنتم في البلاد نعانوا منها هنا أقل، لكن سي لا ميم شوز. Les commentaires, comme dans mon village, de chaque quartier, comité, les besoins des citoyens sont remontés. Il y a une solidarité au niveau alimentaire. إذا روبي بايات هذا c'est un pseudonyme. Oui, ça je suis au courant. Je sais que في المناطق القبائل فيه des comités de quartier qui s'organisent. Je pense que le modèle existe, il a fait ses preuves. ويعني ماشي بزاف في البلاد، وهذا لو ميم موديل. ماذا بينا لو كان الناس الاخرين في المدن الكبرى ولا في المدن المناطق الاخرى نتاع البلاد يقتدوا بهذا هذا المثال ويخدموا كما تخدموا الناس في لي فيلاج. ils s'organisent. Je suis au courant de ça. C'est quelque chose de très très efficace. وما يقدروش يجوا يدخلوا رواحهم فيكم إلى تنظمتوا ودرتوا مثلا حلقات بيناتكم في لي كارتيي ودرتوا une caisse commune، درتوا النيتواياج، درتوا لا ريفليكسيون تاع quelques infrastructures de base. هذو ما تستناوش الدولة تعملكم هذاك لأنه الدولة غايبة، وهذا قد يدخل في إطار الحراك. زيد قرأ نوتر كومنتير. وضع ميثاق أو مجموعة من الالتزامات باش ينقص التخوين والتراشق السلبي. محمد كول. ممكن نعم، هذه فكرة تكلموا عليها بزاف الناس، أنه يكتبوا ميثاق
هذا إذا كان الحراك ممكن يتنظم بطريقة علنية على المستوى الوطني وتكون فيه مساهمة من كل جهات تاع البلاد وتخرجوا بميثاق، وعلاش لا، لما لا. toutes les initiatives sont les bienvenues. لكن ربما au niveau national أنا جو بونس سي با فاسيل تعمل علنيا وتخرج منظمة وتقول تأسيسها، لأنه تأسيسها غير راح يكون غير مقبول من عند النظام، ما راحش يقبلوها منكم. فلهذا الميثاق، حتى الميثاق متفق عليه، الناس بزاف يتكلموا على الميثاق ونعرفوا أسس ولا نعرفوا لي ديتاي تاع هذاك الميثاق. هو يدخل في إطار الأخلاق. وأما بالنسبة للتخوين، ما كانش، نقدر نقول لك ما كانش واحد مناضل في الحراك ما خونوش، ما كانش واحد ما خونوش، قاعد تخونوا الكبير والصغير، المعروف واللي غير معروف. فلهذا أنا عندي قاعدة التخوين، أنا ما اهتش بالتخوين. أنا الواحد يخونني ما عنده حتى دليل ما على باليش به، لأنه التخوين جاي من عند الأعداء. فأنا هذه العصابات أنا ما نستعرفش بهم، ما نستعرفش العصابات. لو تقولوا لي الشمس تجي من الشرق وتغرب من الغرب ما نأمنهمش. إذا انتهى. إذا خون ولا ما تخونش أنا ما على باليش بك. واحد من العصابات يجي يخونني ما على باليش به. وما تضيعوش وقتكم، ما تضيعوش الطاقة تاعكم في التخوين وما تخوين. واحد اللي يخدم نيته صافية ويخدم البلاد ويعاون يدير، خدم على روحك، حرز روحك، سي تو تافي نورمال، لازم تحرز روحك. بصح ما تتبهش لذوك التخوين هذاك غير باش يلهوكم في امور غير مهمه. vaccin surtout pas c'est le vaccin de la mort. هذه je sais pas. مدينة ماشي عسكرية، تحيا رجال أحرار في الداخل. الله يسلمك. سلام حميد. وعليكم السلام. قال لك arrêtez de faire peur aux gens. Je ne fais pas peur aux gens. هذه خالدة العباسي. Je ne fais pas peur aux gens. C'est une réalité. Le corona existe. C'est tout à fait normal d'en parler. اللي بغى يخرج ولا اللي بغى ينادي الناس باش تخرج، هذاك مسؤوليته. أنا ما نقدرش. أنا حاجة نديرها. أنا جو في لو كونفينمون، j'observe les règles تاع هذا الكوفيد 19. دونك جو بو با، ما نقدرش نطلب للناس باش يخرجوا برا وانا ما نسمحش لنفسي باش نخرج ولا نعمل الاشياء اللي تتناقض مع لو بروتوكول تاع الكوفيد. سي تو سكو جو دي ماتنون، سي سون دي كونساي. اللي بغى يسمع واللي ما بغاش يسمع يشوف الارقام ما تكذبش. لكن في انتظار الخروج الزحف في تاع الحراك، ما نبقاوش قاعدين غير نتفرجوا ونقارعوا نقولوا حتى تمشي هذه المأساة باش نخرجوا. كاين امور بزاف كما قلت اللي نقدروا نديروها باش ننظموا رواحنا باش الحراك يرجع بقوة من جديد ان شاء الله. زيد شكون؟ mettre en place des règles qui défendent remonter les besoins des citoyens. Oui, Ruby, c'est exactement ça. Les comités de solidarité pour venir en aide aux gens qui en ont besoin. Parce que ما يخفاش عليكم كاين الناس بزاف اللي ناشطين في الحراك ضيعوا خدمتهم بسبب الحراك، وما نقدروش نتخلاو عليهم. لأنه هذوك مستحيل يرجعوا المكانة تاعهم، مستحيل يرجعوا الخدمة تاعهم. وهذا الظلم هذا باين، هذا واقع، هذه حقيقة. فلهذا لازم نلقاو حل باش نضامنوا ضمان بيناتنا باش نتعاونوا إن شاء الله.
notre espoir dans la persévérance. La persévérance bien sûr، الصمود لازم. ما كانش حاجة تجي ما كانش حاجة تجي بسهولة، ما كانش. أو شوفوا هذو الناس اللي نجحوا في قرايتهم، قراوا 13 15 20 سنة، تقرا وتكلح ودير باش دير التاويل ودير حاجة. سي لا ميم شوز. حنا فرنسا دخلت في 1830 والحرب التالية بدأت في 1954، لكن قبل هذا كانت مقاومة. الناس قاومت في 1800، في بداية 1900 وإلى آخره، يفشلوا وينجحوا، يفشلوا يطيحوا ينوضوا، يطيحوا ينوضوا، حتى عملوا مقاومة الكبيرة. نفس الشيء مع الحراك، بدأ في 2019، طلع إلى حد درجة ونزل بأسباب صحية وراح يرجع إن شاء الله. لكن إذا كان الإيمان باقي والناس متمسكين بالفكرة تاع الحراك، لا خوف على الحراك إن شاء الله. فتح الحدود هذه الله أعلم، هذه أنا ما أقدر نجاوبك عليها. شوفوا شكون اللي بغى يطلع. ديزوبيسونس، وي ديزوبيسونس سيفيل، هذه أنا تكلمت عليها كثير من مرة والشباب تاني تكلموا عليها. C'est la méthode la moins risquée déjà et peut-être la moins coûteuse. حقيقة لما تشوف وضعية الجزائريين في البلاد، ما عندك ما تستنى من هذه العصابات. وكان بعض الناس اللي حقيقة لحقوا إلى درجة إنه غين أبيغض. فالعصيان المدني المفروض، لكن لازم له تجهيز، لازم له تنظيم ولا آخره. لكن العصيان المدني واحد من الحالات اللي تستعمل في الثورات هذه السلمية. التوعية سوتافي نورمال، بداية التوعية ما تقدرش. سليمان ممكن تطلعني، ما يفو فير اون دوموند. سليمان سي تو في با دوموند انا ما نقدرش نطلعك. faut du courage pour rester et rester propre. Oui, ça c'est vrai. يلا شكون هذه فكرة مليحة تاني نيلة. أرحب بالمبادرات، لكن أخشى أن تصب في تكوين أحزاب سياسية. كان عندي نقاش من أسبوعين 3 في التلفزة مع أخ يمثل الار سي دي، وقلت له يعني أنا ما عندي حتى مشكلة مع أشخاص مناضلين نعرفوهم، مناضلين نضاف ويبغوا البلاد، ولكن دخلوا في إطار الأحزاب لأنه كانت الوسيلة الوحيدة باش يعملوا النضال تاعهم السياسي. لكن أنا شخصيا لا أؤمن بالأحزاب، خاصة في هذا الوقت. أنا ما تقدرش تقنعني أنه الأحزاب اللي تقول أنها أحزاب ديمقراطية لا علاقة لها مع النظام تعمل في بلاد. هذيك الأحزاب تزيد شرعية للنظام، فلا مجال للأحزاب وتنظيم الأحزاب. تدخل مع الحراك ولا ما تدخلش. ما تقدرش تقول أنا مع الأحزاب ونخدم الحراك، لأنهم كامل يقولون نحن نعاونوا الحراك وهم في الأحزاب. تدخل في البرلمان هذاك مزيف وتعمل في السياسة مزيفة. الحراك اللي يصب في تكوين أحزاب هذا ماشي حراك، لا
ما لازمش نعملوا قضية الأحزاب السياسية تجي بعد قيام الدولة الجمهورية الأولى. احنا ما عندناش جمهورية، كيفاش تقدر تدير الأحزاب؟ لازم تعمل نظام جديد باش تعمل أحزاب. إذا متفق معك نيلام، الأحزاب ماشي وقتها. L'organisation se fera au début dans les quartiers avec des comités dans le domaine social. On pourra plus tard se reposer sur ces mêmes comités pour organiser. Tout à fait, tout à fait. هذه فكرة من عند روبي. C'est exactement ce qu'on propose. C'est des comités au niveau des quartiers, des activités sociales, socio-économiques, éducatives. هادو كامل هادو نشاطات وتركز عليهم من بعد باش تبني الحراك. tout à fait excellente idée. تنظيم الحراك في إطار الحجر الصحي، التوعية ثم التوعية. التوعية نعم، حجر الصحي لازم له التوعية، لكن في نشاطات كما قال الأخ ربي، هذا بلال حميد يقول باللي أنه التوعية لأنه في إطار الحجر الصحي ما تقدرش تخدم، لكن تقدر تخدم شويه نشاطات في الكارتي تاعك. توني با اوبليجي باش تمشي بعيد باش دير نشاطات. نشوف لي زوتر كومونتير. Grève générale, oui. Grève générale, ça peut rentrer dans le cadre de la désobéissance civile. إذا ممكن الإضراب تكون في الاعتصام المدني. الحراك لازم له قانون يحكمه، وهذا هو الناس اللي يتكلموا على ميثاق الحراك. في ميثاق الحراك، وبعض مرات فيه بعض الميثاق هو أنت كشخص مبني على أخلاق شخصية. إذا كان عندك أخلاق وتأمن بالثورة، تأمن بالخير، تأمن أنك باغي تخدم البلاد إلى آخره، فمرات ما تحتاج كاع الميثاق. أنت طبق الميثاق تاعك، طبق أخلاقك الفردية على الجماعة، ومن ثم الحراك ما تكونش عنده مشكلة، مثل ما حدث مع منتدى أو مبادرة 22. نعم، مبادرة 22 أنا تكلمت مع الناس من المبادرة، طلبوا مني توقيع، ما وقعتش، ما كانتش عندي فرصة وقع. مام كوجيسي ندخل في السيستم تاعهم، يليتي فروزن كما نقولوا، بلوكي، ما قدرتش ندخل. المهم مبادرة كما هذه كما قلنا، لما تكون دي نومبر امبورطون كيما هكا بزاف الناس، صعيب عليك باش تعمل نشاط وين النشاط السياسي ممنوع من طرف العصابة، وتخلق يعني فكرة كيما هذه وين يدخلوا فيها آلاف الأشخاص. جو سي با كيفاش الامباكت تاع فكرة كيما هذه. فكرة مليحة، لكن كما قالوا بزاف الناس، ربما الحراك لازم يتنظم بطريقة يعني صغيرة، دي جروب، دي نوايو دور، plusieurs noyaux durs peut-être, où les gens se connaissent, où les gens peuvent communiquer، وما تكونش فيه الخيانة، ما تكونش فيه الخدعة وإلى آخره. لكن لما تجيب فكرة دخلوا فيها علنيا 10,000، قلنا النومبر يكونوا امبورطون لما تكون عندك لا بوسيبيليتي باش تدير الحراك في الطريق. لما تدير الحراك التجمهري هذاك لازم لك ملايين، لكن لما تعمل نشاط خارج التجمهر برا، ذوك النشاطات تاع تجهيز ولا نشاطات باش pour préparer le حراك، on n'a pas besoin d'avoir de grands nombres. Il faut avoir des comités solides، des noyaux durs وين الناس يتعارفوا ويقدروا يخدموا. شوفوا d'autres positions.
راني نقرا لي كومونتير تاعكم. Il faut désigner des personnes capables de gérer. والله أنا تكلمت مع بعض الناس حراكيين في البلاد، وهذه الفكرة المشكلة الآن أنه كما قلنا كل ما تقدم باسم، رغم أنه بعض الأشخاص عندهم أسماء كبيرة وعندهم تاريخ نضالي من 10 15 إلى 20 سنة نضاف نقيين، ورغم هذا وسخوهم وعملوا عليهم حملة شرسة وما خلاهمش يخدموا، والناس بدأت تشك فيهم. فلهذا تأطير الحراك، هذه كلمة استعملتها الأخت، قالت لازم تأطير الحراك. ممكن تعملوا في 48 ولاية، لكن لحد الآن ربما في هذا الحال الوقت الآن ليس من الضرورة أن كل 48 ولاية تتصل ما بيناتها. ربما كل ولاية تتنظم وعارفين، كل ولاية عارفة باللي الولاية أخرى راهي تتنظم وراهي تعمل على مستوى الولائي على المستوى الجهوي، وبعدين يتنظم الأمور ويخدموا كاع في رحبة. لأنه إذا بديت تاخذ شحال، تاخذ 48 واحد، مين تلمها 48 واحد؟ بعد شكون يتفق عليهم؟ ومن بعد كل واحد يقول لك علاش ما جبتنيش، وعلاش ماشي انايا، وعلاش ماشي ولد عمي، والى اخره. فلهذا لما تحاول تعمل منظمه كبيره في ظروف صعبه كما الظروف اللي تمر بها الجزائر، صعيب عليك باش تقوم بمنظمه رسميه وين تلم 48 ولايه. انا هذا رايي الشخصي، ليس من الضروره انه ممثلين يكونوا من 48 ولايه في البدايه. pour des raisons diverses, pour des raisons de praticabilité. إذا كانوا أشخاص يكونوا من أقل من 48 ولاية، علاش 48؟ هو بعدها أنا أعطيت أن إكزومبل، قلت باللي ما من إيكيب دو فوت لو كوتش عنده 19 جوار، اسكو 19 جوار يلعبوا؟ لا، كاين 11 سي دي تيتولار، ومن بعد يبدل، دي فوا يبدل زوج، دي فوا يبدل ثلاثة، دي فوا ما يبدلش. دونك هذه الانانيه، هذا الليغو تاع بعض الناس يقول لك هذا انا ما نامنش بهذه الاورغانيزاسيون باسكو ما عيطوليش. علاش؟ انا تاع لي 22 ما عيطوليش في الاول، كان اسمي اقترحوا واحد ما عيطوليش، عيطولي من بعد، قلت اوكي ما نندرش، جي با بروبليم افيك سا. اذا كانت فكره مليحه ونقدروا نخدموا علاش لا. كان دوت زينيسياتيف وين عيطولي في الاول ودخلت مع الناس وخدمنا صوالح، كان دوز انيسياتيف عيطوا لي حتى من بعد، حتى من قاموا داروا جهزوا، بعد قال لك روح ادخل معنا. علاش لا؟ ما ناخذهاش على طريقه شخصيه، انا ما دخلونيش في الاول داك ما نستعرش بهم. لا، شوف لا كاليتي تاع الخدمه، شوف الناس هذو اللي داروا خدمه اسكو خدمه مليحه، ومن بعد تتفق معاهم ولا ما تتفقش معاهم. بصح تقول باللي ما ندخلش معاكم باسكو ما عيطوليش من الاول لا، ودرتو هذيك ليكسكلوزيون، هذه قضيه ماشي شخصيه، هي قضيه وطنيه. وسي فري انه بعض الناس عندهم هذيك الفكره لاريير بونسي، انه لما يبدا حاجه هذا فلان ما عيطولوش، هذا ما نبغيش باسكو ما تفا. سا بو اريفي، سا بو اريفي، مي يفو ليميتي هذا لو جونر دو كومبورتمون دو ريفليكسيون لو بلوس بوسيبل. وانه الحراك هذا سي با c'est pas une question personnelle, c'est une question nationale, donc faut faire attention à ces litiges personnels. En tout cas, with that, c'est une très bonne question. Il a choisir les universités, on va voir prof et étudiants pour commencer. Oui, les étudiants d'ailleurs, ils ont montré dans le passé qu'ils pouvaient s'organiser. Peut-être l'initiative, elle existe déjà. Va savoir. Va savoir. Mais effectivement الجامعة والطلبة راح يلعبوا دور كبير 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 بزاف في الحراك. النقابات ثاني نفس الشيء. عز الدين قال لك quel est le but d'organiser le حراك؟ Le but d'organiser le حراك c'est de recréer cet esprit de mouvement où il y aura une énergie
تاع ان غران جروب اللي غادي l'organisation du Hirak c'est pour donner la crédibilité au Hirak علاش que ce soit la communication مع النظام ولا مع الخارج باسكو الى الحراك بقى متشتت الافكار راح نرموها بطريقه متشتته ونهار اللي يجي النهار لازم تتكلم تتكلم مع من حتى لما كان الحراك في مستوى اكبر واقوى كان على قواه لانه ما تنظمش فكان فيه خلل وحتى هنا في الخارج الناس تكلمنا معاهم في مستوى الجامعات انا حضرت محاضرات يقولوا سي بيان بو الحراك مي كي ريبريزونت الحراك سي اون فو بالي مع الحراك شكون هذا اللي راه يمثل الحراك شكون اللي يقدر يتكلم العصابات نعرفوهم حتى العصابات في البلاد تفهموا باش يكون عندهم ممثل يجيبوا لنا رئيس مزيف وزير مزيف ومؤسسات مزيفه تبغي تتكلم مع العصابات سهل تتكلم معهم عندهم تمثيليه نفس الشيء مام دون تو لي موفمون دو ريفولوشنير ولا موفمون سوسيو لازم لك تمثيليه تؤثر نوعا ما التاثير اللي يخليك تتكلم تقدر تتكلم باسم الحراك فوالا لا ريزون بوركوا يفو اورغانيزي الحراك زيد اسئله vous avez un exemple en Kabylie oui un exemple en Kabylie parce que ça date pas d'hier les Kabylie parce que c'est des tribus c'est des familles الناس يتعارفوا ils sont solidaires etc ils ont l'habitude de travailler ensemble تجمعت انا نعقل ملي كنت صغير بون انا من بلاد القبائل لكن عايش في وهران ملي كنا نمشيو للبلاد كنا نعقل كان عندهم تجمعات كان واحد السوق في تواسيف السوق الاربعه وكانوا يمشوا باش يقضوا يشروا بصح تالي سيتي لوكازيون بور لي فيو اي لي فياي ميم لي فياي يديروا تجمعات يتلاقاو ويديروا يحكوا يقولوا واش الفيلاج الفلاني واش عندكم مشكله ومن بعد لا سوليداريتي سي او نيفو دو فيلاج لوي ميم pour régler certains problèmes le ramassage d'ordures ولا واحد يبغي يبني كاع يتجمعوا بيناتهم soit pour cotiser ولا donner de leur temps ويمشوا يعاونوا une famille particulière dans le village باش يتعاونوا نعقل تجمعات هذوك كاع يبقاو في الجامع والجامع ماشي كيما جامع تاع الاخر جامع سي اون صال مفتوحه والناس تتلاقى تما ولا في هذيك السوق تاع الاربعه اللي يعرفوا الاربعه الواسيف الناس ربما مازال يتلاقاو باش يديروا السوق مي اون ميم طون بور افوار دي نوفال على ليبوك ما كانش تليفون الكومونيكاسيون من يتلاقاو وتما يهضروا يتفاهموا قال دي فوا ان فيلاج كامل يمشي يتفاهموا اليوم اللي يمشوا يعاونوا نوتر فيلاج يعاونوه باسكو يا يو دي inondations ولا ils ont besoin de construire une école ولا une petite clinique etc. Donc en Kabylie ils le font mais ils le font depuis des années. انا يا ريت الناس تاع وهران تاع ورقله تاع الواد تاع العاصمه تاع هذو يمشوا لبلاد القبائل ويتعلموا من عندهم علاش لا ويشوفوا كيفاش الناس تنظم سي تري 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 efficace et souvent ça coûte pas beaucoup parce que c'est un système de solidarité عندهم un système de solidarité تعاونوا بيناتهم ويقوموا باعمال vraiment extraordinaire. Merci Roby, ça c'est un très très bel exemple. Le peuple doit s'autonomiser pour isoler davantage le système. Oui, bien sûr, et ça va aider à organiser la désobéissance civile. Mais à ce moment-là, il faut تقول واش نعطي لبلادي قبل ما بلادي تعطيني. D'ailleurs, بلادي ما تعطينيش parce que le système il fait tout pour ne rien me donner. Et du coup, il faut je sais pas si rester autonome mais rester un peu indépendant du système. ما نتكلش على السيستم. مثلا قضيه تاع تدريس ما نتكلوش على المدرسه لان المدرسه مدرسين يكونوا ملاح والاخر بصح ما عندهمش لي موان باش يخدموا. نفس الشيء مع الاطباء نفس الشيء مع كثير من السيكتور سوسيو ايكونوميك
Donc, le savoir, il est là, les compétences sont là. Maintenant, c'est de décider de travailler pour la communauté et s'organiser au sein de la communauté. C'est difficile quand les gens ne se connaissent pas, mais تعرفوش في le quartier, mais il faudra commencer quelque part. زيد انا نقرا لي كومونتير بيسك ما راكمش تدخلوا لي كومونتير. عندك اخبار على التبون؟ لا ما عنديش. شكون اللي عنده نوتر كومونتير؟ يا جمعيات ولازم الا ما نخرطوش في الجمعيات. هذا الاخ بلال حميد نعيمي tout à fait d'accord. Il faut en plus de ça هذوك الجمعيات ليس من الضرورة انك تكون نخلق جمعية ونطلب اوتوريزاسيون. نعم سا با بزون دوتوريزاسيون. ما على بالكش كاع بهم تنظموا بيناتكم. ممكن تنظموا بيناتكم بدون اوتوريزاسيون. vous ne faites rien d'illégal. ما راكمش يعني ما راكم تسرقوا ولا حاجة. راكم تنظموا باش تخدموا pour la communauté. Les communautés au niveau des quartiers. Zineb, vrai, j'en sais quelque chose, je suis enseignante. Moi aussi, je suis enseignant, donc je sais les défis ou t'as l'enseignement. Il faut avoir les moyens matériels, les moyens humains. لازم المعلم يرتاح parce qu'il faut préparer les cours, c'est psychologiquement, c'est très prenant, physiquement, etc. Mais puisque la situation est telle, il faut s'adapter. Et les enseignants ont un rôle très très important à jouer. في التوعية، في التربية، مساعدة العائلات المحتاجة وإلى آخره. نحيا بلاد فرسان الحق، دولة مدنية، قلب النظام الفساد، المفسدين هم جماعة. الشكل والدين. إذا هذو هما لي كومونتير تاع اليوم. إذا اللي راه مهتم نعطيكم الإعلان اللي عملته في الأول. Je vais أنا ce sera une autre contribution. راح ننظم des cours d'anglais pour débutants. مشي لي الاسم و pour débutants اللي ما يعرف حتى كلمة بالإنجليزية. OK. On va surtout focaliser sur ce qu'on appelle speaking and listening. الهضرة والفهمة. يعني بتفهم الهضرة وتفهم الإنجليزي. On va commencer avec des trucs basiques. Je vais l'organiser 2 ou 3 séances par semaine. 1 heure. ندير معايا tableau نفيلميه par Zoom. Donc je vais inviter 15, pas plus que 15. لازم تكون عندكم application Zoom. Inviter l'application Zoom et je vais faire 2 à 3 séances. Je vais voir. نشوف l'emploi du temps تاعي كيفاش نorganiser. Donc ce qu'il faut faire, اللي راكم معايا, vous m'envoyez un texte مع Messenger. اعطيني الاسم. pas besoin تعطيني النون de famille تاعك, اللقب تاعك كافي. و l'adresse email. كيما هكا نرسلكم un email groupé avec le lien pour Zoom. Et comme ça, je vais organiser les cours. نقول لكم وقتاش ونعطيكم الكريكولوم. إن شاء الله بالتوفيق إن شاء الله. Ce n'est pas avec ces médiocres que la crise va se régler. Il nous faut un gouvernement compétent. Inch'Allah. Inch'Allah.
المشكل في بعض النخبة تفضل الجانب الشخصي عن الوطني، لابد أن ينتهي هذا واحد الجهود إن شاء الله. ما النخبة تاني سيفري، كاين النخبة اللي شرات في البلاد شراوهم، ما كاين كاين الولاد وبنات الخير، مازال الخير في البلاد وبرا البلاد. النخبة راح توقف معنا إن شاء الله. المشكل في بعض النخبة des cours de yoga c'est possible. أنا je suis pas un coach de yoga. Zineb, je suis enseignant de français et d'anglais. Zineb, مشي لي message privé à la Messenger, on échangera les emails et on se parlera, on va voir parce que on va voir quelle est la méthode d'enseignement. Moi j'utilise une méthode d'enseignement pour adultes, نسموها هنايا communicative approach. J'ai même écrit un article, je peux partager un article معكم. Je l'ai écrit en anglais, j'ai appelé attends 2 secondes نوريلكم. C'est ce que j'ai créé. Ça c'est la méthode. Vous voyez, c'est la méthode que j'ai créée. سميتها attends peut-être سميتها the language game. Comme تشوفوا, c'est moi qui ai créé ça, je l'ai créé. Military language game. Foreign language skills. Donc c'est ça la méthode. Group applied mentored experience qui est basée sur la méthode, elle est basée sur l'enseignement des adultes et de la pratique, parce que les adultes عندهم un savoir mais يجوش يعرفوا ce qu'on appelle j'utilise le concept psychologique اسمه le schemata, c'est-à-dire que من تجي تدخل في القسم كواحد كبير un adulte ما تجيش كيما ولد صغير ما عندوش باك جراوند، ما عندوش ديجا لانفورماسيون. هنا عندك ديجا لانفورماسيون، جيتيليز هذاك لو سافوار تاعك ولو انه سي با لونجلي، لو سافوار تاعك في دوتر دومين انت ما تعرفهاش، لكن انا كوم انسينيون je peux utiliser هذاك le savoir تاعك grâce à des techniques modernes pour utiliser les points faibles et les points forts تاعك، parce que كاين l'intelligence، on a à peu près 7 ou 8 intelligences. Il y a la mathématique, il y a tactile, il y a plusieurs intelligences. On a 7 à 8 intelligences où on a des points forts et des points faibles. On a tendance à utiliser les points forts ou les points faibles. Même les points faibles, tu peux les utiliser parce que c'est un complément d'information que tu utilises dans la formation. Donc, l'akht Zineb, m'chili un message personnel sur Messenger et on va communiquer pour échanger des idées. Pourquoi ne pas enseigner à deux? On peut faire ça. Je vais prendre quelques commentaires. شكرا أستاذ، الله يبارك في عمرك، بارك فيك. Les cours d'anglais, en quoi ça va être aider le Hirak? Ben, c'est simple. Ça va aider le Hirak parce que le Hirak, comme j'ai dit, c'est aussi pour construire, c'est une famille, c'est pour être une famille. Hein? On parle, on se rencontre régulièrement et l'anglais, c'est un skill, c'est un savoir. Ça peut t'aider. Si quelque chose peut t'aider personnellement, c'est quelque chose que tu gagnes pour toi,
كاين اللي يحتاج لونجلي للخدمه تاعه، كاين اللي يحتاج لونجلي باسكو بغى يتعلم لغات الاخرين، ولما تتعلم اللغات الاخرين المخ تاعك ينفتح اكثر. فاذا انا كواحد داخل في الحراك اذا قدرت نعاون 10 ولا 15 من الشباب تاع الحراك يتعلموا لونجلي، وهذاك لونجلي اللي راهي تعطيهم une raison de faire quelque chose de positif, de gagner un autre outil éducatif في الحياة تاعهم. فبهذه الطريقة راني نعاون الحراك، لأني راني نعاون جماعة تطور أفكارها، جماعة اللي ربما هذيك أنت ما تتخيلهاش، لكن ربما يفوت معايا ساعة مع جماعة الآخرين يتعلموا لونجلي رايح تعطيه دفع نفسي جديد. Donc oui, si j'aide la personne, j'aide le hirak, parce que la personne elle fait partie du hirak. Donc il ne faut pas voir aider le hirak تعاون الحراك غير بأشياء مباشرة. هذه ربما تكون شيء غير مباشر لكن راح يعاون الحراك. ليش؟ لأنه يعاون أشخاص. ربما واحد من الحراك يتعلم الإنجليزية راح يزيدوا في المعرفة اللي تقدر تعاونوا في خدمته، ولا تعاونوا في حياته اليومية. ولا أنا لما نتعلم اللغات تزيدني حيوية، تزيدني نبغي ندير صوالح جدد، نبغي نزيد. فإذا نشط ونرتاح، بالي يرتاح، نقدر نعاون الحراك في مجالات مختلفة. ليس بالضرورة نعاون الحراك كما رانا نعاون الحراك الآن، نعاونوا بالتدخلات التوعية، لأنه نقدر نجمع جماعة ورانا قاعدين نقصروا هذه تاني في إطار الحراك. درت لو جاردان تاني هذاك في الحراك، وقفات تاعي في الحراك، والآن تدريس الإنجليزي تاني مع الحراك. فإذا جو في بليزيور أكسيون، جو في با غير وحدة، ندير بليزيور أكسيون وإن شاء الله تجيب نتيجة. Il n'y a pas de son. Non, le son est OK. Les avocats, les professeurs d'université, les médecins, les associations peuvent faire quelque chose. Bien sûr, les étudiants هما قلب الحراك. إذا اللي بغى يطلع معايا في which pedagogical tools you use for adults. Which pedagogical? I use if I'm teaching English, for instance, I will use communicative approach, which is communicating more than theories. So let's say if I'm teaching, I will say, je vais pas dire je m'appelle my name is Hamid, je m'appelle Hamid. Non, c'est pas ça que je vais faire. My name is Hamid, and you, my name is Hamid, and you. Donc je fais les gestes, j'utilise les gestes, j'utilise les photos, j'utilise les vidéos, je crée le programme en mettant dedans des sujets qui concernent l'audience. C'est-à-dire, si dans la classe, j'ai des médecins qui veulent apprendre l'anglais, je vais leur demander, ou là je vais faire des recherches pour voir quel est le matériel utilisé par les médecins, par exemple, pour qui soit utile pour eux. Au lieu d'apprendre n'importe quoi, c'est focalisé, c'est aussi centré sur l'étudiant. L'étudiant, il est le centre de l'enseignement, c'est-à-dire que il va apprendre les choses qui l'intéressent, et de deux, il va l'apprendre en faisant. Il va faire, il va parler, je vais faire parler les gens. Et aussi, l'autre méthode qui fait partie des adultes, c'est le scaffoldage.
scaffolding, c'est-à-dire que si je vois dans la classe qu'il y a des gens qui apprennent vite et qui savent communiquer, tu utilises Hadouk les étudiants pour aider les autres. Pourquoi? Parce que l'étudiant se met au niveau de l'étudiant. Bien sûr, il y a l'esprit de compétition, il faut faire très attention en tant qu'instructeur de ne pas laisser l'animosité ou les frustrations, les frictions entre les étudiants. Wahad, il avance plus vite que les autres. Donc voilà, c'est les différentes techniques. Il y a plusieurs techniques. J'utilise plusieurs techniques. Je vais partager l'article. D'ailleurs, Google fait un très bon job. Vous pouvez copier l'article en anglais, fait Google Translate en français ou en arabe. Il y a comme sauf peut-être quelques termes techniques. Il faut faire très attention. OK. Une autre. D'autres commentaires. Le son est bon. Alhamdulillah. Pacifique, shukran. Merci pour les compliments. Oui, j'aime bien. Donc, ceux qui sont intéressés, mettez des messages sur Messenger. Vous me dites est-ce que vous êtes étudiant potentiel, mais je vais prendre que des débutants. Les amrah maqra l'anglais. Le son, ok, je vais enlever ça. Est-ce que maintenant le son est meilleur? Peut-être parce que les batteries sont faibles. Je vais parler juste avec l'arabe. Ok, donc Zidou Château, elle a compris la méthode. C'est une méthode qu'on utilise qui est très très efficace et très populaire aux États-Unis. Can you share some with me? Yes, I will share. I will post le son est bon maintenant. Très bien. I will post l'article que j'avais écrit, s'appelle Game, la méthode Game. Et c'est en anglais, donc il faut trouver moyen de le traduire par rapport à Google. C'est possible. Et ceux qui vont s'enregistrer à travers Zoom, on va faire des séances et je vais expliquer la méthodologie. Tous les efforts. Je vais prendre plus de commentaires. شوفوا اللي بغى يطلع دونك نطلع معايا خلفي ان شاء الله لا كونيكسيون مليحه ونرجعوا le sujet تاع comment organiser le حراك entre autres انايا ce que je propose c'est l'éducation donc je propose هادو les cours gratuits pour les حراكيس تاعنا. السلام عليكم. وعليكم السلام. كي راكم لاباس؟ صافا تري بيان. وين راك تاع؟ شكون معايا هذا؟ السي عبد الرزاق خلفي بروفيسور دونجلي من لندن. من لندن متشرفين. نعم. وين راك اكزاكتومون؟ هادو سي سون دي كور دونجلي ولا؟ نو هذا بون هذا c'est dans le cadre du Hirak en Algérie donc on a dit comment on organise le Hirak. Je fais les lives هادو ça fait presque un an à partir de Washington. Et donc je fais des sittings et je fais aussi moi je suis éducateur donc je suis éducateur et analyste, c'est mon travail et j'aide le Hirak à s'organiser à partir d'ici. Et قلت لهم باللي enfin ماشي انا قلت لهم mais plusieurs personnes ont proposé d'organiser le Hirak en attendant le Covid-19 هذا, de faire des activités socio-culturelles, socio-économiques. On a fait le truc de communauté de village, création de jardin. On a créé un jardin, on l'a appelé Jardin Hirak. Et une autre initiative, c'est que j'ai proposé de donner des cours d'anglais
à travers Zoom pour débutants, des gens qui n'ont jamais fait d'anglais. Donc, je vais prendre les 15 étudiants et je vais leur apprendre l'anglais. Voilà, ceux qui veulent apprendre l'anglais. Ça sera une autre contribution pour... parce que j'ai entendu, parce que j'enseigne anglais à travers le Facebook depuis X temps, depuis pas mal de temps. Enfin, j'ai commencé depuis 23 ans. C'était pas au Facebook. À l'époque, c'était à travers les cassettes. C'est pour ça que je suis très intéressé. Si vous allez Très bien. prendre les débutants, moi, je peux m'occuper avec des gens. Parce que j'enseigne every Thursday et vendredi. Ça, pour les débutants, là, j'ai enseigné. C'est pour ça que je suis très intéressé. Tani, c'est bien au chaque dire. Ça fait plaisir. شوف plus tard بعت لي par Messenger est-ce que tu es dans mon groupe ou là Non, tu non, pas du tout. pas du tout Même, on peut travailler ensemble. Parce que pour les débutants, c'est très facile. Tu es en Algérie. non je suis à Washington. Ah, à Washington, c'est bien. Parce que mais ils veulent entendre l'anglais américain ou ils veulent l'anglais britannique. Il y a des gens qui veulent entendre l'anglais américain, Tani. Oui, oui, oui. Oh, Moi, oh, pour les débutants, moi, moi, j'enseigne pas les langues. J'ai enseigné les langues il y a longtemps, mais maintenant, ce que j'enseigne, c'est relations internationales et résolution des conflits. Donc, je travaille avec les adultes. Et quand j'enseigne les adultes, j'utilise des méthodes pour les langues. Je ne sais pas si tu es au courant, il y a communicative approach. communicative Euh, approach, yeah. We use communicative approach in England. yeah. Même les méthodes, ces games, it's more or less the same. Vous faites en Yeah. anglais ou bien en français? Moi, j'utilise un pléthora de méthodes. Je combine différentes méthodes parce que tu quelques étudiants, les étudiants n'apprennent pas tous de la même manière. Il y a des étudiants qui maintenant, jusqu'à maintenant, ils préfèrent la méthode directe. Il y a des étudiants qui préfèrent la méthode socratique. Il y a des étudiants, mais les adultes en général, c'est l'andrologie, c'est l'andragogie. Ça va c'est pas que l'enseignant qui parle, c'est l'étudiant aussi qui donne. Il reçoit, Et c'est ça, c'est ce qu'on appelle le maximizing student talking time and yeah, minimizing the TTT, teacher yeah, talking time. OK, yeah, plusieurs façons. yeah, il y Anna, a j'ai plusieurs créé ma méthodes. propre ma propre méthode d'enseigner. Ok. Je ne me base pas sur uniquement Jeremy Harmer ou là, le communicative approach, mais parce que c'est en Facebook, la technologie, c'est audio translation. Je Oui, fais l'anglais à travers une traduction. oui, Ma méthode, c'est un ça peu. aussi, oui. Mais à travers, je ne sais pas si tu as essayé Zoom. Zoom, c'est possible. Zoom, c'est une bonne plateforme et tu peux prendre une dizaine d'étudiants. Tu as ton écran. J'ai plusieurs écrans. C'est pour ça que je travaille, même pour mon boulot, j'ai besoin, tu vois. J'ai deux écrans C'est bien, et, hein? C'est et très, très bien. j'utilise. Oui, parce que c'est ça, mon travail, toutes les analyses ou l'enseignement que je fais, je le fais. C'est rare que je rencontre mes clients maintenant. Avant, je voyageais beaucoup partout aux États-Unis, mais maintenant, I work Ça, remotely. est-ce qu'il y a une benefits from your own side? Vous faites ça gratuitement ou là? Parce que Je fais ça gratuitement. Ça, c'est ma contribution pour le Hirak. Moi, je suis c'est à bien, fond c'est Hirak. bien. Et dès que tu comptes très clair. Et parce Non, que non, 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 je sais que non, je fais rien. Même le Covid, je fais ça gratuitement. Parce que le Ouais. Covid, le stress, outside, Ah, le ah, roi, c'est une préoccupation liée, le teaching, on tenait pour les gens. Pour les gens, ben, ouais, on leur donne exactement. quelque chose. C'est la question d'un gentleman متزاير قال لك واش الفايده تاع تقري l'anglais pour le Hirak c'est quoi what's the benefit for Hirak. I told him the benefit for Hirak is helping people that care about Hirak so they feel better about themselves, they learn Yeah, new of course, skills, yeah. and if you help an individual, therefore you help Hirak because Hirak is a bunch of individuals, right? Of course, Donc yeah.
And I also, they don't understand. I go regularly, but مع الحراك I don't go there. And I donate books. عندي books, short stories, ولا literature, anything comes up, I donate it في les universités. It is important parce que الناس الحراك يقوا le حراك c'est quoi? Même la langue, English language, على بالك it's a global language, وحنايا part of it. La langue, on contribue autant انت enseignant في الميدان انا شوي enseignant. Le hirak c'est pas de sortir وتعيط برك. Le hirak c'est de donner quelque chose. وانا ماذا بيا my hope is for the new generation باش يتعلموا لا لونغ. كي يتعلم لا لونغ يكون عنده access to information as much as he can ولا she can. كي تكون عنده access to information يعرف سي كوا لا بوليتيك سي كوا الهيستوري. كاين كتابات كي نيكزيست با ان الجيري كاين غير في الامريكان في لانجلتير. And also the psychology of thinking. لأنه لما تعرف اللغة وتسمع الديبا your mindset ثاني يتبدل. Voilà, تسمع le débat, tu le reçois différemment que si tu entendais la traduction du débat ou là le sous-titrage. Parce qu'il y a les émotions, il y a les intonations, il y a les sous-entendus, il y a le langage direct, le langage indirect. Indirect, oui. On met quoi la langue, c'est l'écrit. La langue عندها في l'intonation, qu'il y a le langage direct et indirect, discourse analysis, qu'il y a intonation, qu'il y a بزاف صوالح. احنا on croit وهذا very very important pour lancer un message universel. La langue anglaise is a crucial thing. لازم le citoyen algérien يكون communiquer en anglais. Très bien. أنا جي enseigné. Yeah. Again, can you remind us of your name? What's the name of the guy who is talking with you? What's the name of the guy? Abdelrazak Khalfi, Andy. عبد الرزاق خلفي من لندن. دوك الناس اللي راهم يسمعوا فينا عبد الرزاق خالدي. عبد الرزاق خالدي بلوتار. خلفي وي. عندي 28 ans en Angleterre. الله يبارك. ماذا بك من بعد اتصل بيا sur le messenger. We will exchange for emails and we'll talk about it on site and see how we can work together to help the parce que I'd love to know أنا أخليك parce que les gens باش تكمل la discussion تاعك. I'd love to know the new methodology of teaching from your side, American side. I published an article about the methodology and this is I shared this with the audience. I presented this in Spain in 2013. I call it على بالك هنايا كاين I've seen it the games هذاك because I need some time to absorb it. Very very interesting games. Surtout مع على بالك les Américains they're forward على les Anglais. J'ai l'exclusivité. I developed this. Really? And j'ai présenté ça à Londres, à Barcelone en 2012 ou 2013. J'ai fait la présentation à l'université de Barcelone et j'ai écrit, j'ai pas écrit le livre, mais j'ai déjà écrit for publishers, you have to write an introduction. C'est déjà ça m'a pris 65 pages. Et donc, je suis à la recherche d'une firme ou d'une boîte pour publier ça. Ou peut-être je vais faire self-publishing. I will see how I will do it. It takes time. I have to write about it. Mais j'ai l'article. L'article, je l'avais publié. اعطيني l'adresse email تاعك, je vais t'envoyer l'article, c'est en anglais. We keep in touch. Yeah, we will keep in touch. Thank you, Abdelrazak. Nice meeting you. And hopefully we can do something together. Okay, good luck. We discuss things much deeper. Okay, no problem. Okay, yes. Send me through Messenger. إذن هذا كان أخ من بريطانيا. هذه هي سنة الحراك.
لما نعملوا المقابلات كما هذو نتلاقاو مع ناس جدد يطلعوا معنا عندهم امكانيات وعندهم وما يخفاش عليكم عن طريق المدخلات اللي راني معكم كاين الناس من البلاد ولا من مكانات الاخرين تعرفت بهم واتصال معهم وتعرفوهم شخصيات وطنية ورانا نخدموا في سبيل الحراك. فقلت لكم الصبروا معنا. On est en train de faire un travail colossal, un travail dans les coulisses. ما تشوفوهش لكن النتيجة راح تجي إن شاء الله. النتيجة راح تجي. ما راناش نلعبوا، ما راناش نضيعوا وقتنا وما راناش نضيعوا وقتكم. إن شاء الله النتيجة راح تجي. كان الأخ باغي يطلع، زينب، الأخت زينب، مادام ça prend du temps باش تطلع دوك نشوفوا سلطة للشعب نشوفوا d'autres commentaires. Mon fils السلام عليكم. الصوت طلعي الصوت ماذا بك. Oui, je vous entends. سلام كي راكي لاباس؟ Oui, très bien. الأخت منين؟ Je suis d'Algérie. من البلاد. نحاول نطلع. Je le sens à fond مانيش نسمع فيك. تفضلي. Oui, bonsoir. Bonsoir. كي راكي لاباس؟ Très bien, merci. Ok. Donc le sujet تاع اليوم c'est comment organiser le حراك. Est-ce qu'il faut l'organiser de manière classique ou là كيما نقولوا formelle ou informelle. Et une des propositions اللي انا قلت لهم باللي je propose d'aider le حراك en proposant des cours gratuitement. Vas-y. Oui, c'est une bonne initiative. مانيش نسمع. Je disais que c'est une initiative très intéressante dans le sens où ça pourrait permettre justement de briser un mur entre les différentes personnes qui font le FERAC. Donc, vous l'avez bien compris, je fais partie du FERAC. Et ça serait vraiment intéressant si on pouvait permettre à beaucoup de gens d'accéder déjà à une langue étrangère, de cette manière, même ceux qui sont plutôt arabophones, pour accès surtout sur cette personnes parce qu'ils se sentent un petit peu frustrés. Vous comprenez? Je vous entends mal. J'essaie de retrouver mes écouteurs. Ça, c'est pas les bons écouteurs. J'essaie de retrouver, tu vois. Je vais réutiliser هذا نشوف. Vous m'entendez là? Oui, je vous entends, allez-y. Bon, alors ce que je voulais dire en fait, concernant votre initiative, elle est très intéressante. Et il faudrait surtout se concentrer sur une catégorie de personnes, tous les arabophones. Je pense parce que il me semble étant donné que je vois souvent une espèce de haine. Oui, j'ai employé le terme assez fort. Ceux qui parlent une langue étrangère, particulièrement le français. Donc, le fait d'utiliser l'anglais comme une autre langue avec laquelle ils peuvent communiquer avec les personnes qui sont francophones. Donc, ce serait comme une langue. Le son, madame,
لو سون تاعك الناس ما كاش اللي راه يسمعك. عندك لي زيكوتور؟ Oui, oui, bien sûr. ما رانيش نسمعوا فيك. Oui, je sais. Je vais écouter. الصوت ضعيف بزاف. C'est la connexion sûrement. Là, vous m'entendez? Très bien. Là maintenant on entend excellent. Très bien. ماذا بك عاودي من جديد شويه باسكو on a raté سمحي لنا. D'accord. تفضلي. زيد فضلك. Pour revenir à ma réflexion, je disais que votre initiative était très intéressante. Et vous devriez, si vous permettez, employer cette méthode surtout avec les arabophones. Parce que j'avais senti dans les différentes manifestations que j'ai faites sur Alger, certaines personnes, certaines catégories sociales, les arabophones essentiellement, n'appréciaient pas beaucoup les personnes qui parlent une langue étrangère. Donc, ils se sentent un petit peu exclus. Alors, le fait de leur donner une chance au travers d'apprendre une langue étrangère, ça leur permet un petit peu de s'attacher, de se relier à ces gens qui parlent une langue étrangère. Vous me suivez? Donc, si vous devez prendre une brochette de personnes auxquelles vous allez donner des cours, il faut se concentrer sur cette catégorie. C'est noté, j'ai pris note. Excellente, excellente remarque. Voilà. Et d'ailleurs ça rejoint l'idée مع عبد الرزاق خلفي اللي قال باللي les langues ça aide à ouvrir l'esprit des gens. C'est vrai, c'est vrai. De langue en pratique, on comprend plus, on s'ouvre au monde extérieur. Exactement. Sans pour autant renier ses origines, Bien renier sûr, ses valeurs, renier sa culture. Moi, je suis profondément algérien, amazigh, arabe, musulman. Tout mais à fait, au combien je m'imprègne de plusieurs autres cultures. C'est parce que je suis convaincu de ma culture que je suis ouvert à d'autres cultures. Et les langues, les langues, c'est souvent un bridge, c'est un... Oui, c'est un pont, une fenêtre qui s'ouvre à d'autres cultures, à d'autres mondes, à une autre vie. Oui, c'est tout à fait ça. Et si je peux me permettre, c'est quoi votre domaine de travail dans quoi? Je suis dans l'enseignement. Non, je suis professeur. J'enseigne au lycée. Professeur de français. Mais je suis traductrice de formation. Ah, ok, d'accord. Et vous utilisez quelle méthode d'enseignement? Alors, j'enseigne, il n'y a pas de méthode en fait, j'enseigne le programme officiel. Mais j'ai enseigné auparavant, avant d'intégrer le lycée, dans des écoles de formation de langue accélérée. Donc, c'est des cours accélérés. Avec, et j'enseignais aussi bien le français que l'anglais. Avec une méthode d'audiovisuel. Donc, ce que vous aviez dit sur la communication, bon, nous on appelait ça communicating. Il y avait des apprenants avec lesquels on se focalisait uniquement sur la communication. Donc, j'utilisais souvent des tableaux, j'utilisais des photographies, des vidéos par la suite. Et après, c'est ce que je faisais. Une méthode audiovisuelle, c'était avec des CD et des livres. Après, à l'époque, oui, il y a quelques années. Ouais. Il y a le FLE, français langue étrangère. Oui. Ils ont un site internet et vous pouvez accéder à leur matériel gratuitement. Et ils ont un excellent matériel. Ils utilisent la télévision TV5, des programmes TV5 avec des activités. Donc, on peut utiliser ça. Donc, je vais faire la même chose avec l'anglais, avec la BBC. Donc, les gens, après un certain niveau, vous leur donnez l'écoute. Ils peuvent, et puis, vous pouvez régler l'écoute pas trop rapide, répéter plusieurs fois, où ils font des activités pour rechercher la compréhension, trouver l'idée générale
du sujet, etc., etc. Donc, toutes ces activités, c'est ce que je vais utiliser, Inch'Allah. Mais votre proposition de me concentrer sur les arabophones, ça, c'est un autre critère pour limiter l'audience, parce que je sais que je vais avoir beaucoup de demandes. Donc, je vais demander aux gens d'être honnêtes avec moi et de dire que vraiment, ils n'ont pas les moyens d'apprendre ailleurs et que ce sont que des arabophones de manière à les aider à s'épanouir, à ouvrir leur champ linguistique et intellectuel à d'autres cultures, Inch'Allah. Merci beaucoup. Merci, barakallahu fik. Là, عندك notre idée à ajouter au public, sinon je vais ouvrir le champ à d'autres participants. Non, il n'y a pas de souci. C'est une de mes idées. En tout cas, Ok, excellent. Bravo en tout cas pour votre contribution. Non, Inch'Allah, هذا بلا جميل. On est plusieurs Algériens à essayer d'aider les autres Algériens. Barakallahu fik. شكرا. Merci. إذا هذه الأخت كانت معنا وعطتنا اقتراح كثير مليح. Zahra, on va voir si Zahra peut monter avec nous. Aujourd'hui, c'est très intéressant. Donc, cette idée d'enseignement, c'est... Zahra n'est pas montée. شكون هذا تاني اللي معنا؟ ميرسي زينب. وي شوفوا إلا كان واحد يطلع معنا نشوف الاقتراحات الآخرين. أتفق معك زينب، لكن سؤالي كيف تشعرين عندما يتكلم معك المعربون باللغة العربية؟ هل تحاولين اتقانها؟ أنا نقد نعطيك الفكرة تاعي أنه لازم الأفكار، لازم اللغات، لازم نكون منفتحين لكل اللغات. أي لغة تقدر تعلمها، عربية، فرنسية، أمازيغية، إنجليزية، إسبانية، إيطالية، مهما كانت. أنا ماذا بيا نزيد نتعلم اللغات اللي نقدر نتعلمهم فايدة ليا، فايدة وزيادة ليا أنا.